باز ایر میاد کور منه، پای خو دراز کده خامخا شستوی بده. ایسری که ما بیه. او تو در وقت چی کنم؟ بگم ساعت چند شده؟ بابا تو ساعت چند شده؟ ساعت چیز نیته، برا ساعت 1 بجه شده، 1 بجه هم نشده. ها، برا 1 بجه. او پیر ازی روزا را ما برد، قرآن دید خلاص شده. بیشی جمع که قرار یک لحظه بچی برو. تو چی بیدار شد مخی؟ یک لحظه خواب دور نمیده. برو خدا خیر که بچی. خدا خیر کنه. جاینماز اونجا بی. آن جاینماز رو تای پای خورده. نماز هم دیگه. به بدن چیز بوده. آه، تو نماز کده. زر زر نخوره. این گشنگی از یک طرف گشنگی رو، از یک طرف پیش. ای خدا، روزه ته بله کل مخلوق بد نوتیش ته بله استویه. ته بله روز ته دست یک جای، کار یک جای، تو گویا گفتار تو قصه نشده. اما آدم گشنه چیز کنه؟ خدا خیر. ما گشنه. گویا گفتار کم کن، ته دست روز یک جای، تازه دو روز روزه گرفته، تو بدنموتی مونی که بخی آدم ره از خانه پر کنی تو. زمستو که جیغ شور کدم تو موگی ده بله ازو بیری، ناشادم تو موگی، امیجی خانه رفته، ته سر خو بال کو. او خاتون، ما اینا رو میگیم گشنه هستم، گشنه. امی آدم گشنه چیز کار کنه؟ ما شکم خالی شده، روزه دارم، قنجلو قدر فتنه نکن، و قرآن تو خود نمونو نکن، اعصابم خراب نکن، خوابیدو خو نبینی. از این چشم ما 5 دقیقه چی مگر نمایه. برادر که رسید که بدنموتی ده بلستونه. بدنموتی ده بلستونه اصلا برای خو نمایه. یک دقیقه اعصابم خراب نکن. او مرد که میان مو چیز کار کنی؟ تو روزه می‌گیری، خانه کلگی خالی کنه که تو روزه گرفتی؟ حداقل مخص بگی که 2 دقیقه چی بودم در برای این نماز چی منه؟ ما همی بازی نم کردم، گرگشت خانه من گرگشت که دمو جا پای پای تو. پاس جمع کن. شرم نه. پاس جمع کن. حالی همون روزه که ما خواب رفتم، تو همون دقیقه نفر خوریدن لیم می‌فرد ده بلند مرسی کارش در ایده. تمام ساعت 1 بجه که توی تمور ده خانه شور خوردنی نمیدی که گرگشت خشپش رو جمع کنی. مو ساعت 4 بجه بایم، من ساعت 3:30 بایم، خدا خبر دیگه او زمانه تو چی رقم. امی مو چیز کنم که ساعت 1 بجه که خدا کنه نیم بجه. فهمیدی؟ ما ده ساعت کار ندارم. بغیر من تو بگی که ملا امروز چند بجه آذان دیه. بچه برای بزن دو خانه، خدای خیرات کنی، نماز بخوانی. نماز خواندم قدر بیتر نکن، از من جای نماز من جوش نگی. بچه بر دو خانه که زمستو باید اونجا. بر تختو از صبح که برش ده تا لای بیگاه مره ده گرمی ده یک خریش خواب ده بلشی سر. ملا چند بجه آذان دیه که ما زنگ ساعت بیاد مخوام. ملا ساعت 6:30 آذان دیه. نامبندی کدی که هم زمستو چیز خیلی یاد بگیره. وا جوانه، تواناییش داره. ما که جوان بودم، روزه می‌گرفتم، شکم گشنه پلوانی مرفتم. گردن ز شاخش می‌گرفتم که می‌تونم می‌دادم پرخلات می‌کردم اون طرف، که تا گاومیش را. تو یاد گاومیش پیدا نمیشه، گاومیش دوش نگی، خبر نداری چی قسم. او اندگی پسری اندی سر از من، برادر ما گیر که دیگه دم مده کچوک ما رسیده، روزه گرفتن نمی‌تونم، قنجی خدمت. 24 ساعت می خوب ده کچوک ما نیچ می‌کنه. آره، خدا بیامرز آجایم بدر قسم کرد، گفت که کور چپم کدی که تو اینی تم کدی که تو اینی تم کدی، میاله گفت. کور چپم کدی. او تو خو مسئله. ما با قرآن راست میگم، گاومیش که من شاخ می‌گرفتم که می‌تاو می‌دادم، دو دفعه اول می‌رخم تاو می‌دادم، از پاش پرتم کردم، خوب دور بره. تو روزه گشته باش برده و خانه کریم و بری میری اونجا نه، خانه قچارار دیر شده. از او که گفت نباید دور می‌شد. باش برده و خانه خواب. روزه کلگی می‌کنه که تیشته بکسی. ستاره کجلی شومی. او بچه هستی؟ آره بابا. خوب روزه ما هم، خوب روزه. آهنگم در روزه کار داره بابا؟ آهنگ در روزه کار نداره؟ شکم گشنه، حلق تشنه، آدم خونجیگر. حوصله دو تره جیت را ندارم. تو اینجی برادر یک گروپ پس چسبنده که نمی‌فهم ستاره جلجلی شام آغیل که بسبیه دوله بام آغیل که چسبنده ده او خانه مروم نفر، ده ای خانه مروم نفر. آدم دم کجا یک لحظه می چی مخ گرم کنه ده ای روز روزه. بشو برده او خانه یک لحظه بریم اونجا. یه خجل بیرون برده و خواهی دیگه. مرتکه چی جخشوره چسپنده خانه، قد خانه اوی، آواز مونه از جخشور استو. تو فقط همی عزرائیل دمی هر کجا که مرم لبر گلالی می پاٹ مونجی برسیده جانه. شروع دیگه از تو. تو چیز کرده؟ او خانه خو مر نیشتی، از اونجا بر کدی. حالا میگم دو اتاق بری هم اینجا نمیلی ماره. بلیزی بری رم کش که دال بلی، ده بلیزی گفته دی از گسوات بیگر تو ده بلیزی استی کش که دا زیبا داشته شه. او خاتون، امی ما ده می خانه شریک هم یا نیم؟ تو ده خانه شریک، بلکه دیگه زندگی کنه. امی یک دنه اتاق بلین که ما مونجی چی گپ بکنیم، بلیاز کنم. شما کلگی ده جان از من عزرائیل گشتین. قدر قنجقه می میترا نکن. فقط امی ما زنگ تلفن جور دم، باشین بریم که ما خواب کنم، پیش از که خون چوب لو کنم، خود کچوک نکید ماره. یک ترموز قنجقه پیله دو سرخه می سرخه باید اینجا بیل که ما که ملا آزادت بخورم. سرش که نیشت، خبر نمیدی تو را. سرش می اعتبار نیه، اعصاب خراب نکن، بر بر دیگه که گفتم قدر قنجقه کلچه نکن. خب تو میشه نه، باچ ببری. ممکن خود بایر نمو، چای مای بایر نمو، اینجا برین. ببرین. قرآن گزی شما ما 5 دقیقه گوالی شش، 5 دقیقه. او بچه آوردی؟ آره بابا، این چه؟ سر شما بچه اعتبار نیه که ملا آزادت مرا زیاد خورینه. نه بابا، این بر بر خب. دیگر قلف که از او طرف شی. خب محکم قلف کن، کلید ده جیب کده برو. او خدا طاقت چونه. ایش بیخی. یگو دنه نایم اینجا. نان چی موگه؟ ملایی چی موگه؟ امی رقم روزه گرفته میشه. قرآن بیخی دستای لرزه گرفته. گوشنگی کو قریبه که دوگ بخورم، دوگ. خدایا خیر باشه. ای خدا رو ما تو پدر گوشنگی رو نالده. پدر شنالت گرفته آدم را لرزه می‌گیره. اگه این رقم روزه گرفته شو نگی. قیامت شو. انو در کم کم مایه نجیس. هم ده اون خدا شو شو. نامزدی کدی که هم زمستو چیز خیلی بیره. زمستو جوانه. تا ما که جوان بودم، امی روزه می‌گرفتم که قنجقه روزه در پلوانی برم. گاو را شاخ می‌گرفتم که می‌توندن پرپلات بکنم دو طرف که تا گاو میشه. تو روزه.